Alamayı bavakar. Bir taksis. Aziz iman mukarrami. Maulana Javed Ahmed Rabbani Maulana Muhammad Ashiq Qadri sahab, Maulana Javed Ahmed Qadri sahab, Mukarrami Maulana Shabir sahab, Mukarrami Jumla Ulama-i Bawaqar, Sadri Awqaf Bazmi Intizamiya, Jumla Araqeen Wahda Daran Bazmi Intizamiya, جملہ محبین متوسلین عزیزان گرامی القدر السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا سمیعا بصیرا وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى نَبِيهِ وَرَسُولِهِ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَعَلَى آلِهِ قَالَ فِي شَانِهِمْ وَيُطَهِّرُهُمْ تَطْهِيرًا وَعَلَى صَابِهِ الْرَاشِدِينَ الْمُتَقَدِّمِينَ إِلَى يَوْمَ الْقِيَامَةِ كَثِيرًا كَثِيرًا أَمَّا بَعْدُ فَقَدْ قَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي الْكِتَابِ الْمُبِينِ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم الله الرحمن الرحيم وكونوا مع الصادقين وقال الله تبارك وتعالى في شان حبيب الكريم في ورد سورة الأحزاب إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كريم محبت غزار باواز بلند اللهم صل على Salatun ve selamun aleyke ya Habiballah Salatun ve selamun aleyke ya Sayyidi ya Rahmatan lil alamin Ve ala alika ve ashabika ya Sayyidi ya Shafi al Muznibin Treće aziz me treju na prokar me hojit pedi otaj način. Preth kan von pan pan me mizaj mutajbi. Ek von ak načiri pan bekon bi ak bekon nam bi ak. Ab aap faisla kije me kya padu. Ek isan inshallah. Naman ti karo kush inshallah sair ni hundi lagas kush. Yus davat asnish chutsaran tas bana dayandava yus davat asnish chutsaran tas bana dayandava بس شفاعت و جام چاوا رحمتاً
بس شفا تو جام چاوا رحمت جان کو تا جانی جانا رحمت ہاں جان کو ہوتا جانی جانا رحمت مہربان فخر گلستان رحمت العالمین بچ ہے تین کیا وانت چاوا پان روزہ روز بچ ہے تین کیا وانت چاوا پان فاقے ہو شکن بابا رحمت فاک گی ہو شکن بابا رحمت ہاں جان کو تا جانی جانا چی پچیس آ رام تھا کرا چیپ چی آ رام تھاوا کھرک وت رون چس کر پہا پان میں چیپے داف تھاوا رحمت پان میں چیپے تراوا رحمت جان کو تا جانی جانا رحمت اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا عيبا الا سترته ولا كربا الا نفسته ولا ميتا الا رحمته ولا مرضا الا شفيته ولا مريضا الا شفيته ولا دينا الا قضيته بحق رحمة للعالمين بحق يا ارحم الراحمين ٹاٹو عزیزو باد حمد ذات پاک اللہ جل شان باد نعت مصطفی صلی اللہ علیہ وسلم تو ووت سو پٹھن یت علماء کرامن خطابات سماعت کر پروردگار کریم بوزن یہ کیا سپر بوز اس پر دین عمل کرنے کی توفیق عزیزان گرامی قدر موضوع سخن اس میں تفویض کرو خنیت یہ اوصاف صالحین اوصاف یعنی یہ صالحین آسن رب سن پاک باز آسن تسند مقبول بارگاہ آسن تمن مز کم وصف سمجھ ہوا یہ تمن مز کم وصف چاہسان یم نہ اس مز بھی چھے یم عام شکی یل اکس عامس مز تی تم وصف پاد گا چھا سمرود پتا سمجھ ہوا یہ سمرو جہاں اگو عام سوت بو بیاخش چاین تو میانی خود تی کسی تش منا خاص کیا چیز منا بیاخش امیس خاص اس خود تی خاصی پہن تمیش منا خاص الخاص سمجھ وائی ما بیاخش یمو سار وی خاص الخاص و مز خاص تمیش منا اخص الخواص
کیا چھس ونا اخس الخواص یہ درج بندی کرنے میں قرآن مجید اس مجید رب العالمین پیغمبرن مذکرہ تلک رسل فضلنا بعدهم الاباد منهم من کلم اللہ ورف بعدهم درجات رب فرمائے یہ پیغمبر چھ یہ من چھ آخ کس پر فضیلت آخ کس پر چھ کان چھ یم چھ آخ کس کھوت کان چھ یم مز پیغمبر اکبر برابر مکہ سمجھ چھو یما اگر سیدنا صدیق اکبر تہ آس مگر یہ چھ لکٹ کھوت لکٹس پیغمبر اس برابر تہ سون اخیر چاہے سن تو کھی دی ہوئی اگر اولیاء کاملین مز آس شہنشاہ بغداد شیخ سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ پاک باز مگر اکس لکٹ صحابی اس برابر چھ یہ ترتیب دیر کیازی رب فرمائے منهم من کلم اللہ کانسا چھ یمو خاصو مز تیت تہ اس خاص الخاص سو چھ خدائے سے کلام تہ کران مگر یتھے یوت تہ کہ منهم من کلم اللہ ورف بعدهم درجات بیاکھا چھ سو چھ آئند کھوت تہ گستی سو چھ آئند کھوت تہ اد چھ کلام کران تمس پیوا کوئی پورس کن گسن مگر یہ چھ بیاکھا امس چھ یورے یوا شیخ سوزن ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ سبحان اللہ تاتو عزیزو اتائی پر چھ بندن مز تہ قسم یمن مز کیا وسط پادش گسن اش ساری الحمدللہ مسلمان چھنا تلاک لٹ ونی یا رسول اللہ تاتو عزیزو اش ساری مسلمان مگر اش کم چیزن بنائی مسلمان کم چیزن بنائی اگر یت مجلس مدر یپر بعد مذہب آئی تکا ہے چھ ہون تی آئی چھ کوئی فرائی تی آئی چھ یہود نصران تی آئی چھ توائی پیان دی کلس پر تی پیش مدر اش لبونا اش یا بودنا مگر تیلی کس چیز چاہی جدا کرا تاس نیش یس ایسی بناما چھو مسلمان اور تمیس چھو تھاوانا بعد مذہب یس ایسی چھو بناما جنت حق دار اور تمیس چھو وان بناما دوود دوز کھو حق دار کیا چیز ہے یہ آخ چیز کیا شو آخ چیز سکیا شو لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو اخشیش بے ونیو لا الہ اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ایک چیز ہے جو ایک مسلمان کو کافروں سے جدا کر دیا جس کو ہم کلمہ کہتے ہیں مروہ کیا چیز منا کلمہ تاٹو عزیزو مگر یہ کلمہ پور یہ مین یہ پور یہ جوان یہ پور یہ اوٹ وہر کھان مال تھی یہ پور شیٹ وہر تھی یہ میں شیٹ وہر اس وہر چانی مسلمان آسنی سند شمنا لا الہ محمد رسول اللہ یہ میں شیٹ وہر اس وہر چانی مسلمان آسنی سند یہ چمنا لا الہ بے کیا ہے کیا ہے مگر ٹاٹ عزیزو یاد تھیزو اس پاٹھن یہ میں شیٹ واریز بزرگا شزب پرسان آز بروٹ پنسا ست جی وری اوشا یہ تھی حالات یہ دا پیانت نحاز تیم حالات کرنے پرانے وینز شوار یا ترکی یہ مسجد کہتے ہوس یہ رنگ روگن کہتے ہوس یہ پرانگ کہتے ہوس کھالی ایم رنگین پاش کہتے ہوس یہ مکان کتے مٹل گام اندر تیل آسان پران تم خام سیرنی تمہن آسان سی پش یہ مگر آپ دنیا مز کرو تہ ترقی ات پنس مادیت معاشیت مز کرو تہ ترقی آج اٹلی گام میں کوئی ایسا مکان نہیں جس پر تین نہیں لگا ہو کوئی ایسا مکان نہیں جو کنکریٹ بنا ہو مسجد ہے شاندار عالی شان بن گئی ہے
اچھوا سمجھ ما سار بے شک ات پہ میں نظر اچ نبر مار یا بہ ہری بیتن تے موج بن پٹن کر بہ ایمن تے کوشش کرن کوشش اس اعتبار سے دنیائی اعتبار سے تو ہم نے بڑی ترقی کی ہے کھانے پینے میں تبدیلی آئی پہننے میں تبدیلی آئی فضل شاہ ہاں ہمارے رہن سہن میں تبدیلی آئی مکانوں کی بناوٹ میں تبدیلی آئی سڑکوں سڑکیں کشادہ ہو گئی اب جو کنکریٹ ہو گئی ہر چیز میں تبدیلی آئی مگر شیٹ والے بزرگا بپرسائی چا پرت کن چیز اس مس کر ترقی ات ایمان اس مس کر تھار اچھا ترقی کن کن یش مونی سو یس اٹ وار پرت لا الہ الا اللہ سمجھ جو سمجھ جو زبان بس یہ کہ یس سے تم ساتن مرائے او یہ کیوں گو کوئی معبود نہیں سوائے ذات پاک حضرت اللہ کاشن معبود خدا اس برائے کاشن وحدہ لا شریک شریف وحدہ لا شریک ذات پاک حضرت اخ ذات چ ذات پاک حضرت اللہ تاٹ عزیز یہ بچ پرناز پورت یہ کلمہ کن پڑھو سہ الگ لکت سہ الگ کلمہ سارے یہ یہ ہوٹل گامس کلمہ سوشا گوج پورس تھی سوشا بیروس تھی سارے اکوئی کلمہ سمجھ مگر ٹاٹ عزیز امہ اٹھ وار پان پہ ووت یہ کلمہ یت پنس ٹھپس مزہ تت پہ ووتی ہے آٹھ سال سے آپ پچھلے چالیس سال پچاس سال سے آپ کلمہ پڑھ رہے ہو سوچوک یہ کلموں کی رچان یہ سو مودک یہ اس تمہ سات خیال تھو بہ کلمس ہر مگر بہ ون تی یہ اس من پروردگار کریم قرآن مجید دپن یہ روز کھمبری نادان یہ بچہ اس اولس یہ کھوت دوئمی تہ تریمی تہ ژورمی تہ پانچمی تہ گریجویشن تہ کرن پوسٹ گریجویشن تہ کرن نوکری تہ کرن مگر سچیا ونی آئی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات کلمس تہ دیزے رچ کھنڈا غذا اس سے ٹھپس مز تھایا کیا ژے کریا اقرار باللسان و تصدیق سو وچھاک امک بہار آنگنس مز ونیا ژے دہ وری بروہ ٹنک کل آز چھ ٹنگ وسان ژے چھک امک بہار وچھان ژوٹ کل رون اب چھک ژے بہار وچھان ات چنس کلمس ووت نا کہین اچھ پروردگار کریم فرما ات کیا مے واس ات تہ گھن سورہ ابراہیم صبح آیت رب العالمین فرما پریو ساری اعوذ باللہ بسم اللہ اللہم تر کیفا ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء رب العالمين فرماون پنس ٹھس نبی صلی اللہ علیہ وسلم از بیان فرماون علم تر کیفا ای میان ٹاٹ حبیب سو سکنا وچھان یل بہ یمن لوکن اوسس مثال دیوان مثالو سٹو اس کھچناوان کلم کیا گا سبحان اللہ مثال سے یوتانی من مثال دیما پروردگار کریم چ مثال دیما قرآن مجید اس کن جائے مئس سمجھاونا خاطر مثال کا موجب دیوا سمجھانا رب فرماون علم تر کیفا ضرب اللہ مثلا کلمۃ طیبہ درسگاہ استاد ونیک تم پن استاد اولس مز ون ثور وور پانچ وور اس دپن ثائز پران اول کلم طیب لا الہ الا اللہ محمد
اول کلمہ یہ لگانے طیب گڑن کلمہ چھ پاک یہ ونا پروردگار کریم کی قران اس در اللہ مثلا کلمہ طیبہ کا شجرہ طیبہ اصلها ثابت و فروعها فی السماء سون تا یہ کلمہ کیا چھو رب چھ مثال دیوان فرماوان اس کلمہ طیبہ کی مثال ایک درخت کی مثال ہے یا چھو اکیش کلک پوٹ کلک پوٹ مزن چھو اک چھو تو سمجھو کلمہ طیبہ کیا چھو یہ چھو اک کل مگر کیوں کل کیوت کلا کا شجرت طیبت اصلها ثابت و فروها فی السماء یمک مول چھ تلپتال اسما سبحان اللہ یمک مول چھ تلپتال اسما تحت سرا اسما اور امچ لنج شاخ کت چھ آسمان امک شاخ کت چھ کا شجرت طیبت اصلها ثابت و فروها فی السماء امی کنی کچھ تا تو سراس مز تلپت آرس مز امی لنچ کچھ یہ کول کیا چھو فرماوان یوی چھو کلمہ طیب کیا چھو رب فرماوان میری بات نہیں ہے کھولو قرآن ابراہیم رب العالمین فرماوان چون کلمہ اس پرانچ اول کلمہ طیب امان بوز اس مثال دیمائی اس کول لاک کیا چھو اچھا لنچ آسمان اس مدنی اوی ایسا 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 بنانان تیم ایسا ایسا ناوان دبان ایسا سر چشوبان پیٹ عرش آلہ پای دل در تا تو سرا سوی کد بالا کوش ایک دیشا یا گر کمیون شدرا کیا پرو لا الہ محمد رسول اللہ تو اس پر میں سوچتا ہوں رحمت اللہ علیہ تو میں سے دبان توئی دبن یہ سر توری سے فکر یہاں چھ توحید ہاں لا الہ یہاں گئی توحید محمد یہاں گئی رسالت دبن ممر روز کا اولا سی روز کا ممر شیٹ ورید گسی چیت وری گسی تشینا شرم یوان کی چانس کلمس من چھنا یوت ونی اثر پاد گومت سچکن ہکان چانی پھک سی تاگو سن نو سور بالو سمجھوا یما چمزا چھ سو جانور پلا مگر چھ چھ پن سنگی نیبری میں جسمس چوتن چوتن مگر ہوتن پھاکے سکائی سنگ پائری تپانو سی توی منو دپیام اس واحد او چکلا شریک دپیام اس دما میت ونی او خدای اس واحد او چکلا شریک ساری شنا ونا واحد او لا شریک دما دپیام اس واحد او چکلا شریک تم دپنا مای می گچ چمین طریق دپ نا تا نا موٹا ومری روز کھایتی پاکو بروٹ پہن پاک پیرس بروٹ پہن ومری ون کھا واحد او لا شریک امی گچت چمین طریق پت کیا دو من می دپیامس دپیامس ات طریق اس ہمی زاگئی می دپیاس پروردگاری کریما می تی حشناو تی طریق پتی حشاو تیم دپنم حرن چشمن سرم لاگئی تیم دپ تیلشی اچن لاگو سرم دپیامس سرم لاگیت کیا چو بنان تیم دپنم بوزتا وزاد چو لنان تکبیر نرائی اگر پوستا پوست نمنا من چھوئی تیلی گو کن درگای پیٹھن شاہی جلان سن سرملاگ خاج اجمیری سن سرملاگ چشمن سلطان کشمیر سن سرملاگ چشمن علمدار کشمیر سن سرملاگ چشمن سبو شخصی پت پوستا پوست پسنا
ورنہ چچکن پرت کن چچائے کن کنسن کرمس رولنگ سٹون یدر سنو ماس سچ خود تی واتا یزید سند لنگر ماس تے تھفا دبن پروائی چھن کیا حسین سند وہ تو تائت تے کھوا مگر یاد نہ تو حسینی بن سکتا ہے نہ تو یزیدی بن سکتا ہے کیا چھ دشمنی جائن وچھانن و شک چھ نظر نتگو واضح لفظن مز حسینی چھک اگر وٹنیر کربل حسینن کر چھرٹ مز خان کہی زمانن تو جنم گویتن یزیدن یزیدن سج شویب آشنائی سبحان اللہ سنمی ہی روست امریکہ خورنتل شرط چھ بس محمد سنز گدائی سنمی ہی روست امریکہ خورنتل شرط چھ بس محمد سنز گدائی لبوت کیا مارکس پر پر ونکتائن زپارتا نمیلی شناک لبائی سبحان اللہ نارے رسالت نارے حیدری انٹرنیشنل کاروان اسلامی بارہا میں پر تو ابروٹ کنی تھر آیت آگ جزوی تو قرآن مجید اندر رب فرماوان وکونو مصادقین توحیروزیو مرحبا توی روزیو پزیارن سید کمن سی روزیو توی روزیو سالینن سید کمن سی روزیو ترا کمیس کمیس گرز اس روزو سالینن سید پزیارن سی کس روز کچھو سید سارنینا چون گرز یس یس گرز سمین اگر یا رسول اللہ پروردگار کریم تھینو ہر ہمیش یت سالینن سید اور تت تھینو سالینن سید تاٹھو عزیزو یہ سالین کیا ہوتا ہے یم کم چھ یم چھ تیمائی یم یہند ایمانن ترقی کر یہند ایمانن ترقی کر یمو پن عبادت ریاضت آتمزن ترقی لب اور یم وی تت مقام اس پیٹھن یہ تت یم بنی پروردگار کریم سیدن عبد معزوم کیا بینے کیا بینے عبد معزون عبد معزون چھتا تفنا یہ چواسان باندھائی ونیو ونیو کیا چواسان یہ چواسان باندھائی مگر اش اطاعت کرا یم چھ اتباع کرا اش کیا چھ کرا یم چھ کرا اتباع اور یم چھ یز اتباع چھ تیز بروان گچان یو تانیت یم نزدیک چھ واتان یمن چھ قرب الہی گچان حیصل یمن چھ حرار ربس قرب حیصل گچان اور ات قربت اس مزن نزدیکی لبیت یم چھ عبد معزون بنا یمن چھ پروردگار کریم یہ ازن دیوان خیال تیزو یاد تیزو یم یستعمل کرن یہ عمل چھ آسان بعزن ذات پاک حضرت یہ کوئی بھی چیز یمن چھ پروردگار کریم یہ سارسی دنیا مز تصرف اختیار دیوان کمیوک ونیو کمیوک اختیار دیوان تصرف تشوا زینس مز تصرف کت چیز ون تصرف تصرف دار یعنی امس مز گومت محلو امس مز جن زامت اس ام سند سارس وجود پہ قبض کر اور وہ سکان باڈی مگر ات باڈی مزن یوزن اتار چڑاو چھ یا سچ سوری کرا تصرف دار کیاز تصرف چھ قبض شکر تیم اتے پٹ یل پروردگار کریم کو اس یزن دی اور تیم چھ پت کرانن تصرف کیا چھ کرا یعنی تیم یسن کانت چیز کنی جائی تی چھ تبدیلی اور بیزن ذات پاک حضرت اللہ وہ اس میں کامیاب ہو جا
سمجھ وے ماں ٹاٹو مگر ایمن کم وصف چھ آسا یا تھجو کیا اس اصلوں دوک اہل سنت اصلوں یہاں تے دوک یت اس پگا پت پنو پترو ماستریو پفتریو پام دیت اصلوں گت دوک کیا اس بکاول مولانا روم رحمتہ اللہ علیہ تیمون کاری شیطان می کنت نامش ولی گھر ولی ہی اصل لعنت بر ولی دوبک یلی کانس ولی خدا اس نش چھو گچھان گڑے جو ان سے بس کیا اس اگر شیطان کار اسنس شیطان کار پان اس اس ولی بنان مولانا روم فرماوان گھر ولی اصل لعنت بر ولی اور اتس پنس پانس دعوا دبا کرن والے سم شارش کس خدا اس بنان مگر یم آسن و پزی تمن وصف آسان تم وصف یم بیان کر قرآن مجید کم کر بیان قرآن مجید ہند وفس وصف بیان کرن اور رب العالمین فرماون و عباد الرحمن الذین یمشون علی الارض هونا و اذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما سمجھ وے ماں پروردگار کریم فرماون مین یم بند رحمان کے یہ بندے یمن من شتی وصف آسان ان کے اوصاف یہ ہوتے ہیں یمن من کم وصف چھ آسان و عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا جب یہ زمین پر چلتے تو بڑے وقار سے چلتے زمین پر چلنے میں بھی خیال رہتا ہے تدبر طریقہ اٹھنا بیٹھنا جناب محمد رسول اللہ سیدنا جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ ایک دو بخے فلانی مسجد من ولی خدا آمد ساری لک ملاقات کر دور دور پہ سیدنا جنید بغدادی دست کرو ملاقات ہمو دست کرو پن شاگردن ست ویم گئی مسجد من نشان اتن ملاقات کر نزدیک اوتن ات پیخ نظر یہ ولی خدا اس درامت ام سات وضو کرنے یل یہ واپس آیا ام چون مسجد من کھوور کھور سیدنا جنید بغدادی ویت پوت کھور درائی واپس دبک وچن یہ کیسا تن کیا یم نے ویوک تائر رسول خدا اس کی طریقہ ایسے چھمت مسجد میں کیسے داخل ہونا ہے وہ سب کچھ ہو سکتا ہے لیکن یہ اللہ خدا کا ولی نہیں ہو سکتا اگر یہ ولی خدا امس آئے طریق محمد رسول اللہ ام آئے ہچم طریق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ یک نعرہ پنجتمی یک نعرہ حیدری یک نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تکبیر ہاتھ اٹھا کے نعرہ رسالہ یا رسول اللہ حیدری تارمار اسلامی زندہ باد تارمار اسلامی حامی صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں حامی صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں حامی صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں یہ جذبے کس کے حامی کے کس کا حامی کے یہ سینہ کس کا حامی کے یہ سینہ کس کا حامی کے یہ بازو کس کے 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 حامی کے حامی صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں حامی صاحب قدم بڑھاؤ تمہارے ساتھ تحریک کاروان اسلامی تحریک کاروان اسلامی آرام سان تھی تو تشریف بے پتھر صلی اللہ علیہ کا یا رسول
hava selamı ve duha roy azın yılan vüçimay Yalvınan aşıkan divan vüçimay Allah sallallahu Tahtı Aziz'e bu sarız karanın Seyyidina Cüneydi radıyallahu talanu jab dekha ye shakhs jo masjid mein baitha hua khud ko wali kehlata hai magar dekha isme ko chalne ka tareeka jo hai masjid mein dakhil hone ka tareeka jo hai ye mustafavi tareeka nahi hai aati par dray wapas to apni ye kuch bhi ho sakta hai magar khuda ka wali nahi ho sakta اور اب سنگس یس ولی آسیا ایمن چا آسان طریقہ یہ یم چا آسان کائنات کس نبی سنگس ایکس ایکس سنت ایک پاس دار اور رب العالمین فرماون و عباد الرحمن الذین یمشون علی الارض حونا یہ رب کے پاک باز بندے رب العالمین کے بندے جب زمین پر چلتے ہیں تو بڑے وقار سے چلتے ہیں یہ زمین پر اکڑ کر نہیں چلتے یہ تکبر سے نہیں چلتے یہ گمان اور کبر سے نہیں چلتے جب بھی چلتے ان کے چلنے میں عاجزی ہوتی ہے ان کے قدم قدم میں عاجزی ان کی ساری ہوتی ہے سبحان اللہ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اور جب یہ جاہلوں سے ملتے ہیں یل وقت کن جاہلن سمکھانش یل وقت کن پٹر چھاپ مفتین سمکھانش یل وقت کن فتوہ بازن سمکھانش یل وقت کن فتنہ پرورن سمکھانش اذا خاطبهم الجاهلون قالوا سلاما یمچ سلام کر دوری سلام یمچ سڑکن پر بحث لگا یمچ سڑکن پر فتوی بازی کران کی یمچ سڑکن پر حکم کفر دیوان کی یمچ شرک ایک فتوی ایک یم فتوی دیوان کی یمچ وقت کن پاک بازن متعلق زبان درازی کران کی یم چن وقت کیا ولی خدایا اور پت دی مجتہد اشتن مجدد اشتن اولیاء اشتن ان کے پد مقام ان کے لیے زبان درازی نہیں کرتے یم چ قران مجید دیوان ائیڈنٹی اس پروردگار کریم ہچناوان مین پاک باز بند کم مین پاک باز بند یم چن آسمان اس تھکلا یان تن چھک بوتس پیوان یم چن آفتا بس تھکلا یان تم چھک بوتس وسان یا تھزو میں نو ٹاٹو زیزو آج کے دور میں بھی آج کے دور میں بھی علماء کے بارے میں اولیاء کے بارے میں رب کے پاک بازوں کے بارے میں زاہد پارساؤں کے بارے میں جو زبان درازی اور تان و تشیح کی جاتی ہے یاد تھیزو یم چن صحیح نفر کی ہے کیا اسی قرآن مجید انوان وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وہ سڑکوں پر فتویٰ نہیں دیتے تم چن سڑکن پر دیوان دکانس پر آسن بھی تھے کس پرائچ مزہ آئی ججیر بے پرائچ آسن حدیث وہ یہ طرز عمل ان کا نہیں ہے بلکہ تیون طرز عمل کیا چواسا والذین یبیتون لربهم سجدا وقیاما یہ اپنی راتیں گزار دیتے ہیں رات رات ساسن پروردگار کریم سیدس دربار سندر کبھی قیام کرتے ہیں کبھی رکوع کرتے ہیں کبھی سجدہ کرتے ہیں اپنی رات تلاوتوں میں گزار دیتے ہیں سمجھ بھائی ہاں آشنا قیم شہنشاہ بغداد شیخ سید عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ
اہند کہم ام تہ اس کہم اس پرتہ کس مسافر اس اس بغداد اس مس فکر دپان اس اگر رتس کونی جائے کہم وین اج گچو باج درگاہ اج او شاہ جلان خرات بغران کہم یہ اعلان کیا جو سیما کرنی ڈیٹ کیا جو سیما مخصص کرنا ام خاطر کیا تاکہ سارنی فقیرن مسافرن لگ پتہ شاہ بغداد بغران اور کھل گس نیر آج کر یت جماعت انشاء اللہ کر آج کر یت جماعت پن خرات تہ عزیزو یہ فرمائی من متعلق شان شاہی بغداد شیخ سید عبد القادر جیلانی پندہن ورین کتس کالس پنس حجر فاقس مز میخ تھست لبی کل تھست پتہ اس ات کران تھا پتہ اس اکسی پائی نازس پہ کھڑا روزان اشا پھر اکسی پائی مبارکس پہ کھڑا روزت ات میک اس تھپ کر پندہن ورین ات ستن کران کال اس کران الحمد شریف الف لام پہ شروع اور وناس پہ ختم کران یہ ولیوں کے اوصاف ہوتے ہیں یہ ولیوں کے اوصاف ہوتے ہیں یہ تیر دپنے سے اے کا ولی کام ولی تم کل گئی ولی خدا پود واپس دیزیس میں طرف جواب تم سے ٹاٹ ہے سنا سمخنے نہ سبحان اللہ کیا دباس کیوں دباس سنا سمخنے نہ تبھی نہ کیا ہے دبس نا پروردگار کریم جو پاک بازن سمخاون پاک نہیں سبحان اللہ چاچے چوینس دلس مز حسد قدورت کلاست بریت چاچی توی ون کی وقت پارسا پاک باز تم تی بندکار لبنے کیا در حقیقت پان ات لائق چاچی ونیک تم پانس تزارن تقدیر کورمت پانس خاطر پمے ولت یہ تھی باقی ابھی کوئی صدیا نہیں گزری ہے خاص پن گام بزرگ فرین جنجوڑ کر پرچو دبک ونو سانے کچھ خدا تو خدا سند رسول صلی اللہ علیہ وسلم پزر ون پت کال سختی سختی پت کال سختی پت کیا کران غربت پت اتھ مزر کہ چلی گھے رودی اس پہ پت کیا کر پت کیا کران یہ مس وتھان جماعت جماعت سدا کوہ مارانس کت گوہ مارانس پہ بلکہ یور نٹ کھسان آب نٹ پتہ تالاب تمس ترا ون تور واتن اور سوری کشمیر میان بزرگ کت فری عقید سور کتت یہ عقید کی سڑک پہ تھومت اتھ فری ڈاکو اپنے عقیدے کو پہچانو ہم آج بھی گوس والے ہیں تاریخ کاروان اسلامی دعوت یہ بس یہ حقیقت شان شاہی بغداد شیخ سید عبد القادر جیلانی کس دعوت بہت تہ عرض کران امس یہ تھی سوری بزن کیا بزن شاہی جلان قصید گوسی پن قلم لکھان فرماوان ولو الکی تو سری فو کمیتی ولو الکی تو سری فو کمیتی لکام بی قدرتی مولا تعالی دبان اگر بہ مرد سیون زند گچھ با اگر بہ مرد سیون زند گچھ با تھوت گچھ وتھت بلا شک بے تحاشا سبحان اللہ تھزر چھم دیتمت یت ذل جلالی مرت بے زندگی دن پڑ کتھا چھا نعرہ تکبیر
کاروان اسلام انٹرنیشنل مرت بے زندگی دن بڑ کتھا شا مگر کتے بیز نزات پاک حضرت تھو نظر بس بہم کنکلوجن اس ونوکھن پروردگار کریم علم ترا کیف درب اللہ مسلم کلمتن طیبتن کشجرتن طیبتن اصلها ثابتن وفروها فی السماء کلمہ طیبہ مثال کیا ونی اے ونی وہ مثال مثال دس خدایان دبن یمن تو کلاخ امک مول تاتل سراس ہم چلنج کچ ارشا اللہ ویل یوی کول وچ پدم طیب مثال خدایان دس مگر بتار فکر یہ شو کلاخ میو کلاخ سون کلمہ چھو کیا میو کلا میو وسان اچ زشار کلش زشار بے شک بے شک آسان چاہت سون کلا سان دشاکا بے شک سونٹ کلا سان دشاکا تینک کلا سان دشاکا یت زشار کلش آکش ایکی شاکس چیز منا شاک توحید سبحان اللہ کیا چی منا شاک توحید بے شاکس چیز منا شاک رسالت سبحان اللہ شاک توحید کی رسالت شاک رسالت ونیو سمیانی کن سال پر تارو فکر پر ون یہ کم یش مسجد مسجد شناس یمی مسجد مان امس کیا سچی ممبر تمانو چسناس امس شو محراب تمانو امس شو نم پلر تمانو امس شو نم تاش تمانو امس شو ممبر تمانو امس شو احیر تمانو امس شو نم دار تمانو امس شو درواز تے امس شو پاش تمانو یمی سوری مون تے مون مسجد یم سوری مون تم کیا مون مسجد خیال تھے نس بیا کھا چھو اجتما بمان سوری مسجد چھس بمانا مگر ممبر چھس بمانا مسجد چھمانا مگر ممبر ایم مون اس کیس ایم کیا مون ایم مون تو مگر آڈے لوگ ایم مون تو بیک من بمان سوری مگر دائری مان نکی بیک دو بعد چھس مانا مسجد مگر نم تھم شمان نبکی تب اس تیل کیا مون تیل کیا مون یل مانن گو تیل گو مانن سوری یل ایمان گو آنن تیل گو آنن مکمل ایمان شاخ شکل شاخ توحید شاخ رسالت مگر تو ایسا وچ متن عام طور ات باغس ما ات سوچ کلس دوین کلس تان کلس ات شاخ ہم تو درام ات لاکٹ لاکٹ شاخ کیا چھ درام یمن شاخ ہم تو چھ درام ات لاکٹ لاکٹ شاخ گو یم بوڑ شاخ مو لاکٹ چھ زمانے شک شک سمجھ وائی ماں یم لکھ تیمائی اچھ الگ الگ میو نیرا شاکھن گو ایمیش چھ شایلیم کول مانون چھ ایمیش میو تیمائی یلیمیس کول مانون چھ ایمیش پانو تول تیمائی ایمیش لکھ چھ لنچ تیمائی لنچ انیز لنچ تیمائی وان دپان چھکس بال چھس مانا لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر آج شاخ رسالت از درام چھ شاخ اتنا میرے پاس ٹائم نہیں ہے وضاحت کر بھی شاخ توحید از کام شاخ درائی شاخ رسالت از کام شاخ درائی مگر شاخ رسالت از تی چلک چلک چلائی جا تیم تی چھنا مان دی ایک کل مانن کو تیل یہ سارے لائک مانن پروردگار کریم کیا ونی کلم کیا چھو کول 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 یا اس کول مانک سمان کا مولو پٹ کوتا ہے تیرس تا و یا تو مزا است چی مان مانک نہ تا زون مے شاکر رسالت است رائے لوک چلوک چلائیں سمجھ وے ما شاکر رسالت است ادرا گولی چلائیں صدرائے سیدت النساء العالمین فاطمہ الزہرا سلام اللہ علیہا
گۄڈنیُک شاخ کیازِ کایناتٕکۍ نبیَن فرمو فرمووُکھ تُہنٛدۍ نسل پکن تُہنٛدیو نیچویو سۭتۍ تُہنٛدیو لڑکو سۭتۍ میون نسل پکنایہِ میٲنۍ کوٗر حضرت سیدت النساء العالمین فاطمہ یس ڈاکٹر اقبال رحمتہ اللہ علیہ اوس خراج عقیدہ پیش کران دپان اوس مریم از یک نسبت عیسیٰ عزیز از سا نسبت حضرت زہرا عزیز دوپن حضرت عیسیٰ سنز ماج کیا اوس حضرت عیسیٰ حضرت مریم مریم نیچو پیغمبر مریم نیچو مگر حضرت زہرا پتہ أمس ترٛےٚ نسبت أمس ترٛےٚ نسبت یہ کوٗر حضرت رحمت اللہ یہ زوج محترمہ حضرت شہنشاہ ولایت حیدر کرار باب العلم داماد رسول سرتاج بطول شہنشاہ شہنشاہ ولایت فاتح خیبر مولا کائنات مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم نعرہ تکبیر نعرہ رسالت أمس ترٛیٚیم نسبت یہ مادر حضرت امام حسن مجتبیٰ اور امام حسین شہید دشت کربلا بشکل حضرت فاطمہ بشکل حضرت علیہ اہل بیت اطہارن طرف گۄڈنچ لڑ درٛاے ییٚتی سمجھ چھوا یِوان شاخِ رسالتس امہِ پتہٕ پٔکِو برونٛٹھ کُن شاخِ رسالتس منٛز فاطمہ زہرا کہِ فرزند امام حسن اور امام حسین امام حسین کہِ فرزند امام زین العابدین بیمارِ کربلا حضرت سجاد عابد زاہد رضی اللہ تعالیٰ بزرگن اسہِ اوس یِوان اوپ ژوپ کرنہٕ أمِس سۭتۍ کتھ حالس کرِ چون ایمان ترقی ژےٚ اوسُے یِوان دیوانن ٲسی ژےٚ ٲسۍ اوپ ژوپ کٔرِتھ کِتھ پٲٹھۍ ٲسۍ گژھان یہوے امام زین العابدین سُہ اوسُے ژےٚ واتان توبرُک صبحٲے اوس شوقہٕ سان مسجد منٛز پران یومن دل ہر پلک سلام ٹاٹو عزیٖزو یہِ چھُنہٕ اَسہِ دۄہ زین العابدین سُنٛد لیوٚکھمُت ییٚلہِ نہٕ کٲشِر پتہٕ کاجن کِہیٖنۍ چلیو دوٚپُکھ آ یہِ چھُ زین العابدین سُنٛد تٔمِس ٲسۍ وَنان بادشاہ تٔمِس ٲسۍ وَنان بادشاہ کیازِ پِلیک بِچارٮ۪ن اوتُے تانۍ ژادر چھےٚ یِژٕے اَوے اَمے اعتبار چلے مگر اَسہِ اوس واتان تَتی پٮ۪ٹھ اَسہِ یُس تہِ سرمایہِ اوس کَتیُک اوس دَپ مدیٖنَے تۄہہِ تَلہ تۄہہِ منٛز کٔمِس کٔمِس مدیٖنُک وٕچھنُک لوٚب شو دَپِو یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ صُبحن وَندو کاروان اسلامس سۭتۍ چھُنا سٲری چھُوا اِنشاء اللہ کاروان اسلامس منٛز یِم وٕنۍ نٔے نٔے تہِ آسان آمٕتۍ ییٚتہِ چھُ آز یِتھ پٲٹھۍ گۄڈنِچ لَٹہِ جلسہٕ اَمہِ اعتبار یِم نٮ۪تہٕ زۄلہٕ چھِنہٕ کاروان اسلامس منٛز چلان یہِ ؤلیو کہِ جماعت گژھن آسٕنۍ ہر کوئی مصطفیٰ کا غلام ہر کوئی شاہی جلال کا کلندر ہے أمِس پیٖرِ کٲملَس پَتہٕ پَکَن وٲلۍ
یمن گسن آسن ہول گنڈ لڑائی چھن کر جگڑ چھن کرن پروردگار کریم دین تم نش جا مگر پن سکید اس پک چھ بنن راس آرتھوڈاکس سپر سٹیشس اپنا عقیدہ ہاتھ سے نہ جائے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت تحریک کاروان اسلام انٹرنیشنل مولانا حامی صاحب کاروان اسلامی کا یہ طریقہ ہے تیری گردن کٹ کر زمین پر گر جائے تیرا سر لیکن تیرے ہاتھ اسے اپنے مرشد کا دامن نہ چھوٹ جائے بے شک نعرہ تکبیر نعرہ تکبیر اپنے مرشد کے دامن کو تھامے رکھو شاخ راو شاخ رسالت بشکل حضرت فاطمہ بشکل حضرت علیہ خیال تھیزو یم ز شاخ رلے پالینیشن گئی کیا گئی مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان سمجھو ایوا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان یم ز رلے پالینیشن گئی دون شاخ شاخ کت شاخ ولایت تچ ونا شاخ ولایت شاخ طہارت شاخ طہارت اور پھر جب یہ نکلے ات وت میو یمن دوشونی شاخن نش درو میو کیا میو لو لو ول مرجان کیا دراو لولو ول مرجان اخ میو دراو سبز اخ میو دراو سرخ کوئی سرخ میوا نکلا کوئی سبز میوا نکلا آج چھو تو سوٹ وچان آج میں سمجھاؤ نچی کات سال آج چھو تو وچان والدس سوٹ پپیا وزن گو تو شونا یہ گو تیار بیکھا چھو چمورا یہ سبزی تیار گا سبز گو تیار بشکل حضرت حسن مشتبہ سرخ گو تیار بشکل حضرت امام شہید دشت کربلا ات رود بیت را بیاکھ شاخہ شاخ مزراو شاخ تتوکنا امام زینل تمن دش را بیاکھ شاخ تتونا شاخس امام محمد باقر علیہ السلام تت راو شاخ تتونا امام جعفر صادق علیہ السلام شاخ رود پکا شاخ رود پکا ہوپر چھ حسنی مے ونیرا یپر چھ تروہ ہیمس پشتس پٹ رلے بیے حسینی میو تو حسینی میو پالینیشن گو تتراو شیخنا السید شیخ عبدالقادر جیلانی رضی اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت لبیک لبیک حسین علی اوے چھونا شاہ جیلانس نجیب الطرفین کیا چھونا کیا چھونا نجیب الطرفین یعنی یہ حسنی سید بھی ہے حسینی سید بھی ہے سمجھ وے وا تاٹھو عزیزو ون ات یتت میو کتا ز یتت وات میو کیا ایم چ لنج پھلے بغداد اسمس ز بغداد اسمس وال تائم کی میو ز اجمیر اسمس وال تائم کی میو اس کی شاخ پھیلی ہوئی ہے مگر یم دوب دوب نہ پچھ سکول مان میو مان کی کیوں مون اس کیا شمانا شمانا سوری ات پیا وسن پن تل تم امیک اخ اخ شاخ چھ مارا سمجھو ایوا رب العالمین دین حق من توفیق حق اس پر عمل کرنک توفیق از دین من اولیاء کاملین سے محبت کرنک توفیق اولا چھ بزتی تو